اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد ورسول الله. السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيب الله، السلام عليك يا رحمة للعالمين، يا رحمة للعالمين، أنت شفيع المذنبين، أدرك لنا يوم الحزين، فضل وجود والكرم، فضل وجود والكرم، يا رسول الله الكريم صلى الله عليه وسلم. اللهم صل على محمد النبي الرحمة، نبي الرحمة، نبي الرحمة وكاشف الأمة وكاشف الأمة ومولى النعمة محمد وآله وصحبه وبارك وسلم. يا رسول الله الكريم صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيب الله، السلام عليك يا رحمة للعالمين، يا رحمة للعالمين، يا شفيع المذنبين، بارك لنا يوم الحزين، فضل وجود والكرم، فضل وجود والكرم. الحمد لله. روضہ مبارک مدینہ المنورہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں سلام پیش کرنے کے لیے حاضرین حاضر ہیں. اللہ پاک سب کو حاضر نصیب قبول فرمائے، اور جن کو حاضری کی تمنا ہے سب کو اپنے محبوب کے در اقدس کی زیارت نصیب فرمائے. دیکھیں انتظامات سلام پڑھنے کے لیے ایسا سب کچھ ہے. جسے چادر پہ بلا لیا، جسے چادر پہ بلا لیا، جسے چاہا بنا لیا، یہ بڑے کرم کے فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے. بالا لولا بے کمال دو جاب جمال حسن جمی خصال. صلو علیہ